بسم اللہ، والصلاة والسلام علی رسول اللہ، نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد، قال المؤلف رحمه الله في باب الترهيب من مساوي الأخلاق. وعنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ليس الشديد بالسرعة، إنما الشديد الذي يملك نفسه عند الغضب. متفق عليه. وعن ابن عمر رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: الظلم ظلمات يوم القيامة. وعن جابر رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: اتقوا الظلم فإن الظلم ظلمات يوم القيامة، واتقوا الشح فإنه أهلك من كان قبلكم. أخرجه مسلم. نو برات عزیز، واجہ کتاب الجامع ءِ عظیم حدیث نبی صلی اللہ علیہ وسلم ءِ کہ خرابیں اخلاق ءِ بارہ ءَ، ہما اخلاق خراب آں، ہماہاں نبی صلی اللہ علیہ وسلم بیان کنگا مئے واسطہ، تاکہ ما و شما کہ استیں خرابیں اخلاقاں وتارا بہ بچارینیں۔ نبی صلی اللہ علیہ وسلم ءِ محبت ءُ دوستی ءِ تقاضا ہمشیں کہ ما واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ اے عظیمیں گپاں گوش بداریں اور اشانی سرا عمل بکنیں، کوشش بکنیں۔ تو اے حدیث ءِ تہا اولی حدیث کہ ما بیان کو، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں: ليس الشديد بالسرعة، کہ طاقتوریں مردم ہما نہیں کہ ہر وقت دومی مردماں دور داں۔ یعنی مقابلہ بی وقتے کہ پہلوانانی دو مردم ءِ، تو ما ہمے سمجھیں دنیا ءِ لحاظا کہ طاقتوریں مردم ہما ایں کہ آ دومیگا دور بداں، ہما پہلوان ایں، ہما قوی ایں۔ بلے نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ آ قوی نہ ایں، آ قوی و پہلوان نہ ایں۔ انما الشديد الذي يملك نفسه عند الغضب۔ پہلوان حقیقت ہما ایں کہ آ غصہ اور زہر گرگ ءِ ٹیما وترا قابو کن، وترا داری۔ یعنی زہر گی، گڑا زہر گرگ ءَ چو نہیں کہ ہرچی دپے کہ گوشی، اور اے ہوں نہیں کہ ہرچی کہ زہر ءِ مطابقا پدا آئی سرا عمل کن، بلکیں زہر گرگ ءِ ٹیما، غصہ ءِ ٹیما وترا قابو کن، وترا داریت، برداشت کن۔ حقیقت ءَ طاقتوریں مردم ہما ایں۔ آ کہ وتی غصہ ءَ دمانا نافذ کن دومیگ ءِ سرا، اور ہنچو کہ زہری کہ فوراً آئی سرا عمل کن، آ حقیقت ءَ کمزور ایں، آ قوی نہ ایں۔ تو اے حدیث ءِ معنی اور مقصد چی ایں؟ نبی صلی اللہ علیہ وسلم ءِ اے گپ ءِ گوشگ ءِ، گپ ءِ گوشگ ءِ معنی ہمشیں کہ انسان غصہ ءَ وتیگا ہر وقتا بایدیں بوارت، ہر وقتا وتی غصہ، زہر گرگا اشیا مردم بایدیں بوارت۔ پرچی کہ اے ہنچو کہ دگہ روایت ہستیں کہ اے شیطان ءِ یک اشکرے کہ آ دور دنت تئی تہا۔ اشکرے دور داں تاکہ تو زہر بگرے اور ہمیں زہر گرگا پدا دیما ہرچ فسادے کہتے آ بیتے۔ تو چمو واسطہ دگہ صحابی یا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ آئیا ہمیں وصیت لوٹت چہ نبی صلی اللہ علیہ وسلم کہ اللہ رسول تو منا وصیت بکا، ہنچیں وصیت ہے کہ من کامیاب بباں۔ واجہ فرمائنت، لا تغضب، زہر مگر۔ پدا فرمائنت واجہ دگہ سوجے، دگہ نصیحتے۔ واجہ پدا گوشت کہ لا تغضب، زہر مگر۔ سیمی رندا واجہ پدا ہمے ڈولا گوشت۔ تو معنی اشیں کہ زہر و انسان لازم فطرت توکا ہستیں گیپتیں، بلے اے زہر مگر معنی چی ایں؟ اشی معنی ہمشیں کہ زہر گرگ ءِ مطابقا پدا دگہ پشتا دگہ مصیبت مکن، جنجال مکن سرا۔ کوشش بکن وتی زہر گرگا قابو بکن اور وترا کنٹرول بکن۔ پرچی کہ ہمیں زہر گرگ ءِ وجہ بازیں مصائب و جنجال و مصیبت اتکگاں۔ دیما اگر جنینے جتگے، اگر چکے ہمے ڈولا، اگر ہمساہگے دگہ براتے، جنگ پیداک بی، فساد پیداک بی۔ ہمے پہ بازیں مردم باز ہمے جستا کناں، واجہ من زہر گپتا، من جنین سون داتا۔ تو مانا اشی کہ غصہ اے شیطان نیمگا ایں۔ شیطان نیمگا چہ کہ اے واجہ نبی صلی اللہ علیہ وسلم عظیم حدیث کہ ما بایدیں وتی زہر گرگا کنٹرول بکنیں۔ یا مانا ہمشی کہ ما ہما کارا مکنیں کہ آئی چہ انسان زہر پاد بی، زہر چست بی۔ تو زانے کہ منا ادا زہر کیتیں و من کنٹرول نیستے، ہما جاگہ جندا مرو، ہما جاگہ جندا مرو یا دگہ چیزیا وترا دلگوش بکن تاکہ ای چیز میتیں اور اشی نقصان پدا کہ استاں آ میاینتے۔ اللہ رب العالمین قرآن مجید تہا مومنانی صفت یکے ہمیں بیان کتا، والکاظمین الغیظ، ہما کہ وقتے کہ زہر گراں، تی زہرا وراں۔ زہر ورگ، اے ہوں یک بلاہیں اجر و ثوابے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، ابن عمر رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ شرتریں گٹ کہ انسان آ گٹا ایر با وارتے آ چیئیں؟ زہر گرگے گٹیں کہ تو آئیا ایر برے اور غصہ وتیگا زہرا ہلاس کنے، ابتغاء وجہ اللہ، خاص اللہ واسطہ۔ اور ترا ای قدرت ہوں ہستے کہ تو ہمیں زہر گرگا وتیگا نافذ بکن۔ مثلاً جنینے، ترا طاقت ہا، قدرت ہا، آ کمزور ہیں، آ ہچ گوشت نہ کن، ہچ کت نہ کن۔ تو وقتی زہر گرے، ترا اے طاقت ہوا کہ تو آئی ہنچو بجنے کہ ہڈ دست پادے پرشان درو۔ بلے تو چون کنے؟ اشیا قابو کنے، وترا دارے، کنٹرول کنے، چی واسطہ؟ اللہ واسطہ، اللہ رضا خاطرہ۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ای کہ ہستیں مردم قیامت روچا، اے وڑیں مردم اللہ رب العالمین آئی لوٹائینی اور جنت حوراں ہرچی کہ آئی اختیار بی ہمان گوما آئی سیر کاں۔ تو اے بلاہیں یعنی فضیلتی اور اش مقصد حدیثانی ہوں ہمشیں کہ ما وتی ای خرابیں عملا در بکنیں چہ وتا چہ۔ وترا کنٹرول بکنیں، وترا زہر ٹیمبا بداریں۔ حلم و بردباری، برداشت، اے چیزا بایدیں پیدا بکنیں۔ پرچہ اے وڑیں مردم گڑا آ پدا پشومان نہ بی۔ بلے آ کہ غصہ ہچ کنٹرول نہ کن اور ہر وقت زہر گیپ تو آ کہ استیں باز پدا پشومان بی، پشومانی گندی۔ اے غصہ ءِ زہر گرگ ءِ یک سببے، آ ضروری نہ کہ آ ہر وقت ہمے بی، آ یکے انسان ءِ نظرے ہوں، چم گرگیں، حسدے ہوں، سحرے ہوں۔ اے وجہ چہ ہوں وسر زہرگی کہ استیں دگہ اسباب چشیں نہ ہاں زہر گرگ ءِ، بلے زہرگی۔ مات سرا، پت سرا، گہار سرا، برات سرا، چکانی سرا، ہر وقتا غصہ توکا کہتے ہیں، جلدی زہرگی۔ تو اے ہوں یک نشانی ہے، نظرے ہوں اور سحرے ہوں۔ چونکہ پیسرا حدیث نظرے بارہ گوستاں، تو انشاءاللہ آخری اگر ٹائم بی چیزی علامات و نشانی ہم نظرے ای چیزانی ہستا نشانی تاکہ ما بزانیں اور تاکہ ما وترا علاج بکنیں۔ انشاءاللہ اشاں بیان کناں۔ دومی حدیث، واجہ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما فرمائنی، واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائن کہ ظلم کہ ہستیں ای قیامت روچا ظلمات باں، تہاری باں۔ اور ہمیں پیما دومی حدیث، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائن، واجہ جابر ہے، آ ہوں ہمیں معنی ہے کہ نبی فرمائن صلی اللہ علیہ وسلم، اتقوا الظلم، ظلما چہ ببچے۔ ظلما چہ ببچے، پرچی کہ ظلم کہ ہستیں قیامت روچا ظلمات تہاری باں۔ تو ظلم کہ ہستیں ناجائز ہیں۔ ظلم چیا گوشاں منی برات و عزیزاں؟ ظلم ہمشیں کہ مال سرا ہوں بیت کن، نفس سرا ہوں بیت کن، عزت سرا ہوں بیت کن۔ ظلم ہمشیں کہ دومیگ سرا انسان زیادہی بکن یا وتی نفس سرا زیادہی بکن۔ زیادہی چو تو ہما چیزے کہ آئی سرا واجب ہیں، آئی ادا نہ کن، اے ظلم ہیں۔ ہما چیزے کہ تئی سرا واجب ہیں، تئی سرا فرض ہیں، آئی ادا کنگ و دیگ، تو وقتے کہ نہ دیئے، اے ظلم ہیں۔ ہمیں پیما دومیگ سرا کہ ہستیں زیادہی کنگ، دومی برات سرا، ہر کس چور بی بی، آئی سرا زیادہی کنگ۔ آ چطور ہیں؟ مثلاً یک شخصے دومیگ سرا وسرا دعویٰ کن، دعویٰ کن کہ ای زمین اشیا گونے منیگے، اور مردمے ہوا، زرے ہوا، وکیل ہم گیپت، درستیں کاراں کن۔ تو اے حقیقت ظلمے دومی سرا کنگا ایں کہ آئی حق نہیں و سرا دعویٰ کن۔ اے ظلمے۔ اور ہمے پیما تئی سرا یک واجبے و ضروری ہستیں کہ آ اللہ واجب کتا حقے، تو آئی نہ دیئے ہوں ظلمے۔ یا مزدورے تو آ کار بستا، لوگ تہا کار کتا، پدا تئی حق آئی سرا کہ تئی سرا واجب ہیں کہ حق بدے، شی حق نہ دیئے ورے، اے ظلمے۔ ہمے پیما جنین ءِ حق و حقوق ہیں، اللہ تعالی واجب کتا تئی سرا کہ آئی خرچ بدے، آئی لوگ بدے، آئی جاگہ بدے، تو اشیا باوجود ہستیں اشیا نہ دیئے، ظلمے۔ ہمے پیما چکے، ہمے پیما دگہ ہر کس بہ بی۔ یعنی ہما حقے کہ واجب کتا آئی نہ دیگ، اے کہ است ظلمے۔ اور ظالم اشی بارہ سختیں وعید قرآن و سنت تہا اتکا۔ اللہ تعالی فرمائنے قرآن مجید تہا، "وما للظالمین من نصیر۔" قیامت روچا ظالم مردما کہ است آئی مددگار نہ بیت۔ فرمائیں دگہ جاگہ رب العالمین، "الا لعنت اللہ علی الظالمین۔" آ کہ ظلم کن، دومی کے سرا ناانصافی کن، چاہے ہر کس بی، جنین، وتی چوک، وتی ہمساہگ، وتی درآمد، ہر کس بی آئی سرا ظلم کن، لعنت اللہ علی الظالمین، اللہ تعالی لعنت اے وڑیں ظالمانی سرا۔ اور ہمے پیما اللہ تعالی فرمائے، "وقیل للظالمین ذوقوا ما کنتم تکسبون"، ظالماں گوشگ بی ہما چیزے کہ تو کمائیں تا دنیا تہا آئی بور۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم بعض حدیثاں ہوں ظلم بارہ مارا تنبیہ کتا تاکہ ما ببچیں، تاکہ ما ظلم مکنیں۔ پرچی یک بلاہیں ناحقی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، اللہ تعالی فرمائنی حدیث قدسی، "یا عبادی، اے منی بندہ، انی حرمت الظلم، من ظلم حرام کتا وتی نفس سرا، یعنی من ظلم نہ کنا۔" اللہ رب العالمین وتی بندہ سرا ظالم نہیں۔ ہرچ فیصلہ اللہ ہے، آئی توکا یک ذرہ برابر ظلم مان نے، یہ چیزاں مارا ایمان آرگ لوٹ۔ چاہے آ فیصلہ شرعی بہ باں، چاہے تقدیر بہ باں، چاہے مصیبت و جنجال باں، چاہے بیماری بہ باں، چاہے عبادت بہ باں، ایہوں اللہ فیصلہ ہے، اللہ حکم ہے۔ ہچ ظلم اللہ تعالی کہ است حکمانی تہا نیست ہے۔ پرچی کہ اللہ رب العالمین ارحم الراحمین ہے۔ ہمیں پہ اللہ تعالی فرمائنی کہ "وجعلته بینکم محرما"، شمئے توکا ہم ما حرام کتا یکے دومی سرا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، حجۃ الوداع موقع کہ بے شک شمئے عزت، شمئے مال، شمئے جان، اے درو یکے دومی سرا حرام ہے۔ یکے دومی کشگ، یکے مال برگ، اے درو ظلم۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، "من ظلم قید شبر من الارض"، ہر کسا کہ زمین نے یک بچلی آ ناحق بو، قاضی داد، ججا داد، درستاں داد، محکمہ فیصلہ کو، بلے آ ناحق ہیں۔ قاضی و جج ہما ظاہرا گنداں فیصلہ کناں، گواہاں چاراں فیصلہ کناں، سمجھے نا؟ آئی گپاں چاراں فیصلہ کناں۔ قاضی بلی ترا فیصلہ بداں، بلے حقیقت آ تئی نہ، قیامت روچا ہپتمی زمین آ تاں کہ ہمیں زمین تئی گٹا لوپ بی۔ ہمیں پیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہما حدیث شما اشکتا کہ مفلس کجام مردم ہے؟ مفلس، صحابیان جست کو، مفلس کجام ہے؟ واجہ، جست کو صحابیاں، صحابیاں کو مفلس ہما ہے کہ مال و زر نہیں، ہما کہ دنیا ہے مال زر نہیں، ہم مفلس ہیں، محتاج، مسکین، غریب ہیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، مفلس حقیقت یہ نہیں، یہ ہوں غریب ہیں، مفلس ہیں، مال نہیں، زر نہیں، بلے حقیقت مفلس ہما ہے کہ قیامت مفلس ہیں۔ قیامت محتاج بہ بی، چیئے؟ قیامت روچ نیکی باز کتا، نماز ونتا، زکات داتا، صدقہ و خیرات، نیکی عمل باز آں۔ بلے دومی نیمگا ظلم کتا۔ ظلم اے ڈولا کہ یکے مال برتا، یکے بے عزت کتا، یکے زاہ داتا، یکے شہمات جتگے، دگہ یکے کہ استیں غیبت اور چغل خوری کتا، یکے میڑینتگے، یکے حق وارتا۔ تو اللہ نبی فرمائیں، اے قیامت روچا کاینتے اور اے ہما نیکیاں براں، نیکیاں درستاں یہ براں، حتیٰ کہ آئی کرا ہچ پشت نہ کبی۔ آخری اگاں گناہی کتگی، ہمیں مردمانی گناہ ہوں ہمائی سرا دیگ با، ہما ظالم ہے۔ تو مانا اشی کہ یک بلاہیں گناہے، گناہ کبیرہ اے۔ چم واسطہ باید انسان اے چیزا چہ ببچی، پرچی کہ اے مال دولت چون چیزے نہ اے۔ اے انسان گوما نہ روت گوں، اے ہمدا بچی، ہمدا خلاص بی رو۔ ہمیشی وجہ تو براتا کشگا ئے، ہمیشی وجہ تو کہ ہستیں جنین سرا ظلم کنگا ئے، چکانی سرا ظلم کنگا ئے، یتیم مالا ورگا ئے، درو ظلم۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، لعن اللہ من غیر منار الارض۔ لعنتیں ہما مردم سرا، ہما انسان سرا اللہ لعنت کاینتیں، ہما کہ زمین نشان بدل کن۔ زمین نشان بدل کن، زمین وتی کمکیں، ہمیں نشان جتا، وہد نشان جتگا، ہمیں نشان بدل کن دیمترا با، تاکہ آئی زمین کہ استیں بیتیں گو، کسا یاد نہ بیتگا، وہدی زمانہ ہم نشان مطابق شتگا۔ تو اے نشان بدل کن، رند مردم آ ہر کا کہتے ہیں اسی کہ واقعی اے نشان لگتا، زمین ہمیں ڈولائیں۔ سمجھے نا؟ بل حقیقت اللہ رب العالمین لعنت اے وڑیں شخص سرا آئے گا ہیں۔ اللہ نبی فرمائیں صلی اللہ علیہ وسلم کہ قیامت روچا ما ہمائی مقابلہ اوشتاں، آئی خلاف اوشتاں، ہما مردم کہ آ مزدورا مزدوری پرمائیت، پورا کارے گپت اور آخری آئی مزدوری نہ دا۔ اے درو ظلم۔ یتیم مال ورگ، مزدور مال ورگ، ہمیں پیما وتی ہما حقی کہ تئی سرا ہستیں، حتیٰ کہ واجب حقی آئی نہ دیگ کہ ہستیں ہوں ظلمے۔ اللہ نبی فرمائے، مطل الغنی ظلم، کہ غنی سیریں مردم کہ آ وقتی کہ وتی واما نہ دا، اے ہوں ظلمے، اے ہوں ظلمے۔ یا مردمے آئی وام زیری، غریبے کرا، مردمے کرا، کمزور ترینے، نو ایشی واما نہ دا ہستے، بلے نہ دنتے۔ اے حقیقتا ظلم کنگا اے سرا، پرچی آئی مالا ورگا ایں، یک حسابے آئی مالا ورگا ایں، تو اے ہوں ظلمے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ان اللہ يعذب من يعذب الناس بالدنيا في الدنيا، کہ اللہ تعالی عذاب دا ہما مردما، ہما کہ دنیا یا آ دومی مردما عذاب دا۔ دومی مردم عذاب ہمشی کہ ظلم کنگ، یکی دومی سرا، جنین چکانی سرا ظلم کنگ کہ آہاں میراث نہ دیگ، یا کہ آہاں میراثا کم کنگ، وتی چکانی تہا ظلم کنگ، یکیا گیشتر دیگ اور یکیا کمتر دیگ، تو اے ہم کہ استیں ناجائز ہیں۔ ہدیہ و ہبہ کنگ، ہما حقی کہ چکے ضرورت ہیں آئی پورا کنگ کہ استیں، اے ہمائی مطابقہ اے ظلم نہیں۔ مثلاً یک چکے آ اول کلاس وانگا ہیں اور یک چکے آ جامعہ وانگا ہیں، آئی خرچ گیشتریں چشیا۔ تو اش معنی اے نہیں کہ ہرچی کہ اولی کلاس وانگا ہیں ہمینچو زر اشیا دے، آئی ہمینچو بدے، نہ، بلکہ ہما واجبات و ضروری چیزیں آئی پورا بکن، آئی پورا بکن، بلے گیشتریں، بلے آئی پورا بکن، اے ظلم نہیں۔ ظلم ہمشی کہ درستیں خرچ یک وڑا آیاں، پدا ہم تو کہ استیں وتی مالا چست کنے، یک چکے دیئے اور اے دگراں محروم کنے، اے ظلمے۔ اور اے وڑیں وصیت ہما مردم کہ لکھی، آ ہوں نافذ نہ بی شریعتا، آ ہوں نافذ نہ بی اور اے ظلم کنگا ہیں۔ تو اے حدیث تا برات و عزیزاں، ہمیں چیز اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اتقوا الظلم، ظلما ببچے، فإن الظلم ظلمات یوم القیامہ، قیامت روچا اے ظلم تہاری بی۔ اے ظلم چی؟ آ تہاری قیامت روچا، اے واسطہ روشنائی نبی، تہاری توکا بی۔ واتقوا الشح، دیما اے حدیثا فرمائیتے آخریا، شح بہ بچے۔ شح چیا گوشاں؟ شح یکی شو بخیلی، یکی بخیلیا چہ بستریں ہنگا، ہنگا گنتریں، ہما سختیں بخیلی۔ آ کہ استیں اے چیزا بہ بچے، پرچی کہ اے بیماریا پیسرگیں قوم تباہ کتگاں۔ اے بیماریا پیسرگیں قوم تباہ کتگاں۔ چدا معنی اشیں کہ اگر ما ہما بیماریاں بزیریں، ہما اخلاقاں بزیریں پیسرگیں قومانی، اللہ رب العالمین ہمیں ڈولا مئے توکا کہ استیں، آ نقصان کاری مصائب و مصیبت و جنجال کایاں، ہمیں ڈولا تباہی بی امتانی اور مسلمانانی۔ شح یعنی ہما سختیں بخیلی۔ بخیلی ہمیشیں کہ ہما چیزے کہ تئی سرا واجب ہیں تو نہ دیئے، اے بخیلی ہے۔ زکات تئی سرا واجب ہیں تو آئیا نہ دیئے، اے بخیلی ہے۔ خرچ و اخراجات ہیں تئی سرا واجب ہیں، بخیلی ہے۔ شح ہمشیں کہ یعنی اگر دگہ یکے داں ترا زہر کے، و تو بخیل نہ داں، بلے دگہ یکے ہوں داں آئیا زہر کے، اے شح ہیں۔ اشی گوشاں شح۔ تو اے خطرناک بیماری ہے۔ پرچی اے انچو کہ دگہ حدیثے ہستیں، اللہ نبی فرمائنت کہ اے چونکا شح، اے قطع ارحام کا، سیاداں وت متا جدا کا، انچی بیماری ہے۔ پرچی آ کہ اے درجہ رستہ کہ دگرے داں وش نبی، تو ظاہریں کہ آ نہ لوٹی کہ کس من گوما بہ ملی۔ ہر کس کہ آئی سلام دا، آئی حیال ہمشی کہ اے لوٹگا اتکا۔ سمجھے نا؟ ہمیں ڈولا تصور کا، ہمیں ڈولا بخیلی آئی دل توکا جاگا کتا۔ اے بلاہیں بیماری ہے، خطرناک ہے۔ چموستا اے چیزا مردم باید بچی۔ اے چون کا؟ اے مقاطعہ کا۔ یکی دومی ناراض ہیں۔ ہمیں بنیاد، ہمیں وجہ، بخیلی وجہ۔ سمجھے نا؟ ہمیں پیما اے چیز، ہمیں صفت کہ دل توکا تئیگا نشتا، اے کہ ہستے انسانا دومیگے مال ورگا ہم پرمائی۔ زیادہ ہما حقے کہ ہستے آئیے نہ دیگ پرمائی۔ اشی چہ وجہ، اشی وجہ چہ معاشرہ تباہی وغیرہ بیتیں۔ تو اے حدیثانی تہا ظلم بارہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم بیان کو کہ ظلم ناجائز ہیں، ہمیں پیما بخیلی ہم کہ ہستے ناجائز ہیں، اے اخلاقا چہ مردم بایدیں ببچیت۔ اللہ رب العالمین دعا ہیں کہ اللہ تعالی عمل توفیق بدن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔